الحمد لله رب العالمين، والصلاة والسلام على النبي الأمين، وعلى آله وصحبه أجمعين، وبعد. قال النبي صلى الله عليه وسلم: إياكم والحسد، فإن الحسد يأكل الحسنات كما تأكل النار الحطب۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائنگائیں، ببچت چہ حسد و کینگا، پرچہ کہ حسد و کینگ نیکیاں ہنچو سوچیت و ہلاس کن، ہنچو کہ آس داراں سوچیت و ہلاس کن۔ منی عزیز واجہاں، اول برا ما بزانیں حسد و کینگ چیے؟ حسد و کینگ ہمشیں کہ اللہ ءَ یک مردمیا نعمت داتا، آہانی سرا بد برگ، ہما نعمتانی سرا بد برگ و ہمے ارادہ کنگ کہ اشیا اے مبوتیناں۔ ہما نعمتانی سرا کراہت محسوس کنگ و ناپسندی اظہار کنگ۔ مثلاً، اللہ ءَ یک مردمیا مال داتا، ہمے تمنا ءَ دارگ کہ اشی ءِ مال اشیا مبوتیں شرترا، ختم ببوتیں، آئی ءِ مال ءِ سرا بد برگ۔ یک مردمیا اللہ ءَ صحت داتا، ہما صحت ءِ سرا بد برگ و آئی ءِ صحت ءِ سرا ناپسندی اظہار کنگ۔ ہمے وڑا یک مردمی اللہ تعالی چک و اولاد داتا، آئی ءِ ہمے چک و اولادانی سرا بد برگ، نسب و ذات ءِ سرا بد برگ۔ جمال و کمال یکیا ہست، آئی ءِ جمال و کمال ءِ سرا بد برگ۔ کجام نعمتے کہ اللہ رب العالمین ءَ یک مردمی ءَ داتا، آئی ءِ سرا مردم بد ببارت و ناپسندی اظہار ءَ کنت و ہمے بگوشی کہ اشیا مبوتیں شرترا، و یعنی آئی ءِ ختم بوگ ءِ تمنا ءَ بداری کہ اے نعمت اشیا مبوتیں، تو ہمے چیز ءِ نام حسد و کینگ۔ ہمے وڑا حاسدیں مردم ہر وہدا دومی مردم ءِ نعمت ءِ سرا سچی و آئی ءِ نعمت ءِ سرا وش نبی کہ اشیا پرچہ اے نعمت ہستیں، اشیا پرچہ اے خوبی ہستیں، آئی ءِ زوال ءِ ختم بوگ و ہلاس بوگ ءِ تمنا ءَ داری۔ حسد اولی گناہ کہ ابلیس کو۔ وہدے کہ اللہ تعالی ءَ آدم ءَ عزت دا، فضیلت دا، گوشتے آدم ءَ سجدہ بکنے، ابلیس بد بو، حسد دی کو کہ پرچا آدم ءَ اے فضیلت دیگ بوگائیں، پرچا آدم ءَ اے عزت دیگ بوگائیں، گوشگ بوگائیں کہ شما آدم ءَ سجدہ بکنے۔ تو ہمے وڑا اولی گناہ زمین ءِ سرا قتل ایں کہ ہابیل و قابیل درمیان ءَ بو، آ قتل ءِ بنیاد و سبب ءَ حسد دات۔ پرچہ کہ یک براتی ءِ قربانی قبول کنگ بوت و دومی ءِ قبول نہ بو۔ آئی ءِ کہ قبول نہ بو، قابیلی قربانی قبول نہ بو، قابیل حسد بندات کو، برات ءِ سرا کینگ و حسد دی شروع کو۔ تو وہدے کہ کینگی بندات کو، تی براتی کشت، قتلی کو۔ آ قتل ءِ بنیاد کہ ہستا حسد دات۔ ہمے وڑا یوسف و آئی ءِ براتانی قصہ، اصل بنیاد حسد دا۔ آئی ءِ براتاں حسد کت و ہمے گوشتے، پرچہ مئے پت یوسف ءَ دوست داری، مارا دوست نہ داری۔ حسد و کینگش داشت و یوسفش چاہا دور دات۔ و ہمے وڑا حسد چونائی ءَ بنی آدم ءِ تہا موجود ایں۔ حسد و کینگ مردمانی فطرت و مزاجانی تہا ہستیں و مختلف ایں۔ بلے مردم وتارا ببچارینی، وتا چہ حسد ءَ ببچارینی تو حسد ءَ یلہ بکن۔ چہ حسد ءَ مردم وتارا چہ اللہ ءَ پناہ بلوٹی حسد ءِ یلہ دیگ ءِ واسطہ۔ انچو کہ اللہ تعالی گوشی، ومن شر حاسد اذا حسد۔ شما ہر حسد کنوک ءِ ہرابیاں کہ حسد کن، چہ اللہ ءَ پناہ بلوٹے۔ ہمے پیما مردم مومن بوت نہ کن، وہدے کہ آ مردم ءِ دل ءِ تہا حسد بو، کینگ بو، آ مومن بوت نہ کن۔ پیغمبر ءِ حدیث ایں، لا یؤمن احدکم حتی یحب لأخیہ ما یحب لنفسہ۔ مومن وتی واسطہ کہ چیزے دوست داری، پہ دگرے واسطہ ہوں دوستی داری گوں۔ بلے حاسد، حسد کنوک، مومن گوشگ نہ بی، پرچہ کہ آ دومی مردم ءِ نعمت ءِ ہلاس بوگ ءِ، ختم بوگ ءِ تمنا ءَ داری کہ آئی ءِ اے نعمت ہلاس بہ بی، ختم بہ بی، آئی ءَ بد کیت و آ سوچی ہمے نعمت ءِ سرا۔ آ کجام چیزیں کہ مردم آئی ءِ تمنا ءَ بکن، آ حسد ءِ شمار نہ بی، حسد گوشگ نہ بی؟ آ ہمشیں کہ مردم ہمے ارادہ ءَ کن کہ منا پلانی ءِ وڑا زر و مال ببوتیں، پلانی ءِ وڑا علم ببوتیں، پلانی ءِ وڑا عزت ببوتیں۔ تو اے تمنا ءِ دارگ کہ پلانی ءَ ہست و منا ببوتیں، اے حسدے نہ اے۔ پرچا؟ آ ہمے تمنا ءَ دارگا انت کہ آئی کرا ہستیں و منی کرا بہ بی، آئی ءَ زہر آئیگا نہ انت، آئی ءَ بد آئیگا نہ انت۔ آ اے تمنا ءَ دارگا نہ انت کہ پلانی ءِ کرا ہتم بہ بیت و ہلاس بہ بیت و منی کرا بیئے، بلکیں آ ہمے تمنا ءَ کنگا انت کہ منا ہوں ہمے چیز ببوتیں گوں۔ تو لہذا ایمان و حسد دوئیں یک جاگہ جمع بوت نہ کناں۔ ہمے وڑا ابن تیمیہ رحمہ اللہ گوشی، ہر انسان ءِ تہا حسد ہستیں، بلے شرین و شریفیں مردم وتی حسد ءَ چہ وتی تہا ہلاس کنت و ختمی کنت۔ و بے دان و ناسرپدیں مردم وتی حسد ءَ ظاہر کن، حسد ءَ ہلاس نہ کن، حسد ءِ ہلاس کنگ ءِ کوشش ءَ نہ کن۔ تو دعا ایں کہ اللہ رب العالمین مارا و شمارا چہ حسد و کینہ ءَ ببچارینات۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔